السلام عليكم ورحمة الله متى ينسك متى جنب برنامج كنت طبعا لا برنامج شد برنامج كنا على كوسو قادنا على شو كنا شو كنا نرسو إذا كان دواعي شد يقولي بعد مقالة نرسو إذا كان دواعي شد كوسو قدرك هو سابقا ديان برنامج كحمة تيجي تدي دانا سكري عبد عوري يكرر حمة عند كوري شكرا شو كم هذا المثل ناس حد بلوم بعد سنة سكرية شو كذا نيم تقعد إذا كنت رتاعي واحد هاي شو كذا إن نرسو وذاك تي اسمه حاج يوسف أو كنول دل كاسي السودان وحنا يتري مالين مرمى هكذا مدا هيا ولي راح حافظ ده ذا هو يدي ودير ستي لين سوق أو قدر ستي كدي مركو ويل كي شو يبي لين تي أي واحد أي كدي مركو لين تي شو يبي ويل كي أي واحد لين تي وترن تراد لين تي نو يكدر عدي كدي منا مركي عدي بينا مهد قرن يسا قرو يجي هذا قرن يسيد ما تمادي سكريو شكلها ده أبي ما سنتهاي دعوة عشان يرسو وده. كان يا الحافظ يا حافظ ما تريدين وكان هذا الشكل اللي بعدها كوكو أيوه نرسو وده كتير سامي حفارة كوكو من إنجليز كان وحتي نين بري ولا ستين نين بري لا كده نين كبري لا وكل هاو ساعة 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 يمين مدو كده وحبو تري لبعدها ساعة محاد ورا محاد كورا بس وده تروح كل مكعب سكن مدو سيتر كعب يتأكد كده وحبو كل كعب وحسيه say ku tii madawana soo wiil ka biyana sidoo kale waxa siyaabiyay hadana waxa ku tiri maxaa siisa wax cunta labada saac wuxuu ma kacay mise ka bil hadana waxa ku tiri kacad hadana wuxuu ku tiri waxa siyaacay say tiri madawana soo tii sidoo kale say tii wal hadii labada baad uu saac meed lahayn xan leekii wadin saac wadan soo labada saac uu meed lahayn say tiri ma saac baan lahayn say tiri ka kacad madawana daa yaa sidoo kale waxa tii kacadna aniga ما نعرف كل يني بختي إيه أيانة بعشرين بول هذا وبريز بحكة ده الله الرحمن الله ساك سنتاس سنتاس سيدي يقصو كشيء هدا دكتي نين يرجعني مي يقصو كشيء وريا ولا يبلا وحبانات فاش أو شد عن قاطي أردي أو أنت عن قرن أيوة ولا عن سكت أنا وحين عن كوكتي وكرويدي ها اصبر بانا ساري وكرويدي ها وبانات كوكتي وكرويدي ها وعم كل شيء غنيو وريا دوكتاي وريا مخطريا مانيكا ها مانيكا افضل لا تفرا مانيكا ام فرستريو وريا الدويه الدويه سو مدر ها الدويه لما دبا ارضو حتى دبا ارضو وتعيد خسا هي وين يلقى دبا عرفتا هي كل كاسون نايو حبي بان اسكنايو اسغان سو دولت لا اسخمالا ديبو laymana eriyado bahashu ninka ka carara ninka eriyadana way ka cararta ka cararana way eriyataa waxa way aad waxba la yaabin iyo amur hadaad ogtahay waxaan ku wari imisan kula hadlay waxaanigi demay wad imisan kula hayna arrinkayaga qaad demay haye imisan kula hayna soo cilmiga ku yaadiyo kuma socon deema ma mari hayaab ilaa barmayso oo maxaa leeda oo ma aad tiisha hadaan anigu si ahay kuma aan moodin sheerkana uu weynaa tahay waxaad samayn kartaa oo maxaa la Arya Arya war xaqar Arya eh war kumaat waxaan ku lucbanay waxaan kumaat yadoo gurayay mise guray baad tanaa mihi adigu ma ku lucbaa tahay mise guray baad maanigu ha sheedaa kaskana adigu miyaad aniga yeegta tanbay ku meeki hadda maana adiga ku weeg tanbay meeki war imi ka maxaa ku helay kabiir gacmaad ku sheetay haye imi kamii labadeena keenay adigu maxaa ki adigu yaat maanigu ha ya ku lucbanay aniguna ya guray marka anigu adiga miyaan may imbiti adigu samiyad aniga tah may imni hadaan haasi ku eegaysiin waxa isku eegaysiin adiga waxaan ku waydiin ka marka la fariistayo ha kuma halkaan la fariistay adiga maaha may mahay aan aad badan ma santay screen inta aanu gali warbixinta hadda gacantayda ku jirta waxaan weegi doonaa dhanka iyo xawanka telefoonada ku soo dhaw wala barnaamijkii baraha bulshada si toos ah ugu gada jirtaa ta ku dhahay hala ee su'aasha ku weydiinayo mursala waxa taa dhibaatada uu aamusnaanta ku leeyahay jacayl walaahi waxa ku leeyahay dhibaatadu weey hadaa mustideed waa nin cudur hayad dhumaan waxa dad la dhinto macquul noqon saaxiib dad sheegana dad sheegta waa
خدك تليفون كهيك. ألو السلام عليكم. عليكم السلام. ما قاعد يحكي سادس. ما قاعد شال لي تجمعنا تقرع. تجمعنا تقرع. العلم هو حفلة جاينا تلسوا عندي برامج كبرى بشيء. هوا لسه. سؤال شو حتى اللي بيتوين كوقف كل يلاني وشعال كيس قصدي. أوقف كي وشعال وشيء. بيتوين كوا حكينا جايين وقف كردي وشعال كي قصنا له حق سكسي دي. سيد قف كلك أحد ما تدور قدر ولا سنة يابا. الناس أنت. لنا على فيسبوك دواليا شغال أيه نقص دريت شباب تبلش هذا نحمد الله عليه وشوكت هذا كتر ما كويح تري لبعت هذا من أيوب لي يوقف كونه شعال كيس قرصه واي وكيل نقوله رجليته سنقص كابتن ناسن تبع لنا دي بحشيك كلا هو يسد دواليا ش. أقبل ناسن تعيس كريه وشيك هذا لبعض يعني هي هو هاي تهاي وحنا لسه وداجي ويلقوا مجابه محمد دولار أكو سجن دل كاسي خلا وحنا ويجي بري أيام وحنا شيك استي لبها بلو لبها داسي حبلاد یک و حالا با آدم هناسی بدن ایا میگی کوچی؟ این آنو میگی ایا کوچی تی کره نانی که اوناک ایولا شکست؟ تا که دیمنا حال کاسی ایا کو هناسته اینا کی یه نتیکو کلا تگر شکست اسی این تاسی ایا یک مشکل می‌پردازد؟ شکست لباد و حال نبسم دکتر دیگر اسرع عمر و کسیگان دل که هنر وحی تری بری بانین رن مقال ایا و حکفر تی میخوره لع مقاله کنید. كده بروح كوكو راي ووقعد جنب مقع ودار كاسيع إذا كمدة ميسو كده مركي أظن دا وهالفي كفرنا كده مركي تنبه نين كلايا مركش تكفرتي يا تاسيق نروح مقع وقول لي كان هدام هيا لا بعد مركش شيء كذا في سبنا ويا وحوي يا حسن ماذا يبنا شو طبعا تذكر سو ماله دا يصير في الكائن وحوي سو قرين شيء كذا ون كل هالعلم دا ولا نرسو هذا أيضا ما سنتشكري ما بينوشون وده شيء كوي كده وياش أنا قال، لأن كي قلت سؤال شيء ودك كل ساعة دي عن شجرة وحي ويا اللياب بنا كل هذا محسوس طب، لكن وحي ما نتي يقول اللياب بدأ وحي ما لي عن لبا مين أمير وفي اللي كل شيء كسيني كل ما كده بلاك ما حنا بعدين لما نروح مقاسمين وحي شكل كل شيء كسيني حاي، and ور برا سابك ما أنت تفيه كهذا يوم وحي يوري and وحي الدنيا برا سابك الدنيا مسك علي. عدي وسوق قبته وحسين أيها، لو كنا طلع، أركانه وين يا بس وين لك فاروح حسين ور محن متى، من لبعض الكور شكسين مرة بع، ما حكوا سكتين مسك عليه ده، كده مركي ده بعض مركي ده حنوا يا رجال نسكن مرقاسين أو ده مرقان كليت جاي، مركز سير درت أنت يقول لي يا كبرنا يقول قصة كبرنا مركي ده أنا سوق قصة لي، ويني مسك عليه دون قارب، مركز سير، محن كارو سنة يا، فصل غايك برنامج كم حسن عليه دي وح هسا والاحتلال برنامج هو يو وشيء ده يو عندك هو فريت همها ها ها وقت مكوفة حرام كوفري مفرية ها وكاسل لقيسو ها بورك الله تسكحره وارم حرام إيه وقت لقيسو ها هدي أنت تكون مفتوح حلوني ولا كابي عدة قالمين ولا كابي عدة قالمين بالله ورنا يا وارك مكودع نقول همها وقت لقيسو ما يمك صوت ها بارك تسكحره ما يمك عارف تزوا ولا لقيسو تكلمت قالمين ولا لقيسو ها يي كاتهم إنه مهر ده ذا كرب شلي تقول ما هو إنسكت وعدينا يا يبقى فيسا وإنسكت وعدينا يا يا لقيسو ماشي كوفا يا وطا هيا أنا أورا نوراك يبي فاي هت ما قرتي لعقم ككير ماشي وطا سل لعقم ككير وين ساس هاي نوبل وين أنا يقول لعقم تكبر هيري وسوك بي أنا شاكلا أو شوكلا أيه لا يطلع أدفق يا فتاح افتح يا المحراب هرب وفاته يا أدفق يا فتاح افتح يا المحراب هردو لا يا ذي قرنس إلهي وإلى قرب لا يوب لا يوب أوه بي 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 سوق قرق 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 لا يهيم يا نعال الله بقى يلا قيل هذا به اسكسو قل يا يا اسكسو قل يا ناشو قصر انشاه ما عبروه سمد سرعيو اما حمام فرو انا حمالك قل وحاقة بالطابع واش قلعي كوبة هكين يو انا لو انا لو ليش يكبي والكي الحر رابي عادي ولا صدم وعيو فيو قل ميسي قبل عوصة عدى بلاش بانك رجع أروي بلاش كسر قلنا لي لا يا بلاش بانك روي بلاش ها باريا ها وحماك مو بناي ها وقل لي يسوع بنارا لا بناي هاي أو بنانا وين متاعك وين متاعك وين وتاعك وتاعك وشو من روح حاول مسرتشو ده وين
Arya, tu benar ya he? Anak ura gini, susah nak cuma. Parkir. Terus. Eh, buat skap. Wah, apa ayam mahalau? Allah huwa. Parkir macam saya wah, belas macam ni ke? Habis kau ya, saya kau. Asal malas belas cakala. Bih ni ya. Ya. Oh, macam nak kau ni hai, macam cuy. Ya. بناي يا بناي عامكو وبناي دي قد ياسا طيب بروس عبدالك سليتو بتاعي على بيكو مسارين بلو داحلتك سو كنا لها تاك بارنا مع وافر دي عالي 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 صباح عالي صباح عالي صباح عالي صباح عالي صباح عالي صباح أنا هذا يوم سنت هاي سكرية وأي بده هم بدأ وضيال إنت سوى حنقوش وجب جمعنا برامج كييجي برامج واحد نشوع سيني أنا وا إكران أحمد محمد يسد وكر سكرية عول برامج ك لنك برامج كوا حنو على أبوك سوق هذا ناشر قوين حبار سن مطيع إيه من الدعلبة برامج ك لنك كاميرا دخ إيه مقال كسوق رضا بدل لوحة صور قليه وإن الأنتي سوى ذا إسوع رجنا وأحمد حسن علي شذا وكلا لنك فرسلوه وسلاح أحمد حسن علي برامج كني برامج حقيقة سلام الله عليكم ورحمة الله تعالى.